پرسوں اتفاق ہویا جی، سرکاری ہسپتال ہے، بہوں ہائی لیول نا، مطلب ہے، ایہہ نہیں کہ لو لیول نا سرکاری ہسپتال ہے، بڑے اچھے لیول نا سرکاری ہسپتال ہے۔ اتھے گئے آں جناب، تے اتھے اک بچہ آیا ہوا، سال اک نا بچہ سا، اس کی تھیلیسیمیا سا، مطلب جیہڑی خون نی کمی ہونی ہے نا، او بیماری سی اس کی۔ کلولے اس کی دوواں سائیڈ تے لگے سے، اوپر بازو تے وی لگے سے، پیراں تے وی لگے سے۔ تے اس نا پیو بڑا جناب کنڈیشن اچ سا، رونا پیا سا ہکا جناب۔ میں آکھیا کہہ سے؟ اس آکھیا جی تھیلیسیمیا اس کی، تے ڈاکٹراں آکھیا کہ ایمرجنسی چ اس کی 10 تو 15 منٹ نو، 10 تو 15 منٹاں جنہاں کی آپریشن کرنا پیسی۔ انہاں آکھیا اک واری ڈاکٹر کی پہلے چیک کرا کے نو، ڈاکٹر صاحب اگر آپریٹ لکھ کے دینے تے اس تو بعد جناب کرساں، آپریشن کرساں۔ تے او جناب اس کول چلا گیا، پیون کول، انہاں نے کول نمبر شمبر اس چا کے تے پیون کول چلا گیا۔ اس نمبر کے دیا کوئی نہیں سا، انہاں کول چیک کران چلا گیا۔ اسے طرح تے اس آکھیا جناب نمبر، اس آکھیا جی نمبر تے کوئی نہیں کے دیا۔ اسے طرح جناب میں چیک کران آیا۔ اک دم ہویا، اس کی تکلیف زیادہ ہو گئی، جس نی وجہ تو انہاں آکھیا جناب کہ ایمرجنسی چ اس کی اتھے لے جاؤ تے آپریٹ کرا کے اس کی۔ او جناب اگوں انہاں نا رویہ ایہا جا سا، او جیہڑا پیون سا، اے پیون پیا آنا، جیہڑا انہاں نا باہر بیٹھیا سا، منیجر آ کے نو یا اے جیہڑا اے نمبر شمبر دینا جیہڑا، او جناب باہر بیٹھیا سا۔ تے اس کی اس بڑی منت ترلا کیتا، اس آکھیا، یارا بچے میں کی انہاں 10 تو 15 منٹ دتے نو، تساں کدے مہربانی کرو تے انہاں کی چیک کرا چھوڑو پہلے، خالی انہاں چیک کرنا تے انہاں خالی لکھ کے دینا، آپریٹ کرنا تے اس تو بعد اساں آپریشن کرا چھوڑنا ہے۔ تساں کدے مہربانی۔ اس جناب اس منتاں کر کر کے اس نیاں، اس آکھیا جناب پہلے جیہڑے اگے کھلتے نا میڈم ہر، اے میڈم ہر جاسن پہلے، اے بہوں ہائی جنٹری نے۔ اے پہلے جاسن، اے چیک کراسن تے اس تو بعد تساں چیک کراسو۔ تے او بالکل مطلب ہے اس نی حالت ہن کنڈیشن تساں آپ تک سکنے ہو کہ اک پیو واسطے کیا کنڈیشن ہوسی، جسلے پترا اس نی اے کنڈیشن ہے، سالے نا بچہ ہے، او درد تک نہیں سکنا پیا سا اس نا، جس طرح بچے نی کنڈیشن سی، تے اس اپر کیا گزری ہوسی۔ تے اس واسطے اے جناب جو چیک کیتا کہ انہاں جو کوئی رویہ سا نا، حالانکہ اس کی کدے پہلے چیک کرا چھوڑنا تے ککھ وی نہیں ہونا سا، اس کی کیا ہونا سا، کوئی فرق پینا سا۔ لیکن اتھے جیہڑا جس سیٹا تے وی لگیا تے اس ایہہ سمجھیا کہ پتہ نہیں ایہہ سیٹ میں کی ذاتیوں لبھی ہے، پتہ نہیں، حالانکہ کسے نا ایہہ ذہن نہیں ہے کہ یارا کوئی سیٹ ایہا جی وی ہووے کہ جس نی عوام نی خدمت وی کر سکاں۔ یارا کسے کول دوا چا کے نا، لازمی ہے کہ ہر بندے کول دوا ہی گھننی ہے۔ جتنے وی لگے نے ہسپتالاں، آپ گئے اس ہسپتالاں چیک کیتا ہوسی کہ کیا کنڈیشن ہے، کس طرح، کس لیول تک جناب او بندے کی ذلیل کرنے۔ تے اس کنڈیشن تک جناب ہووے تے اس واسطے اندازہ لایا جناب اتھا جا کے کہ جو کچھ وی ہے نا، اے مالدار بندہ جیہڑا وے اسے نا ملک ہے۔ کیوں او پاویں 500، 1000 دے ہے نا، تو اس تو پہلے اس کی چیک کرا چھوڑنا سا۔ او جیہڑی میڈم سی نا، او میڈم پچھے ہو گئی شاید۔ لیکن او غریب مسکین بندہ سا، اس جناب اوکھا اگے بڑا اوکھا کر کے تے اس ہسپتال وچ گھن کے گیا سا، کیا پتہ کیہڑے حالاتاں وچ گیا سا۔ لیکن ملک جناب اشرافیہ نی ہے۔ تے جس کول پیسہ ہے اسے نا ملک ہے، جس کول نہیں ہے او مسکین ذلالت کٹنے واسطے۔ کتنے کیس روز ہونے جناب، کہ کتنے بچے یا کتنے وڈے اسے طرح ہو جانے کہ جنہاں کی سہولیات ہی کوئی نہیں لبنیاں تو فوت ہو جانے۔